رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرا وخت آ دنیا ٹی تشریف ایس، دنیا نا مقام ایلو دنیا ٹی، دنیا عیسائیت، یہودیت، گڑاس نہ گڑاس کرے تمدن اگرچہ اسک، لیکن دنیا غان علم مچ آ مٹائنگاسس۔ علم انا نام و نشان الو۔ ہمو وخت آ بندغ آتیٹی جہالت نا وجہ غان داس کہ او تینا چنا تے زندہ دفن کرے، زندہ دفن کرے۔ ہموفتے ہندن جاہلی نا اسہ گڑاس اوفتا دماغ ٹی توسس اور او ہندا سمجھارہ کہ بس ننا غیرت، ننا کل کرے ہنداٹی ءُ، اور خصوصاً مسن تے تینکہ عار سمجھارہ۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرا وخت آ کہ دنیا ٹی بس تو او دادے ختم فرمائے۔ اور نیاڑی ءِ اور خاص کر ہمو مسن تے ہرا مقام ءِ تسک، او معاشرہ نا کوئی، دنیا نا کوئی ملک اسے ٹی او وخت آ الو۔ روم اور فارس کن بنونے چناک، اوفتے ٹی دا غور کننگاکہ دا نیاڑی کرے اسلام، یعنی دا انسان ءُ یا پین گڑا ءُ۔ نیاڑی تے تینا کرے غلام جوڑ کننگاسس، اوفتا کرے کوئی حق اس نہ میراث ٹی اوفتے حق ملاکہ، نہ باوہ نا میراث آن، نہ لمہ نا میراث آن کوئی حق اس اوفتے کرے رسینگتوکہ۔ اسہ بندغ اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ بریک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا کرے اوفتان پد فرمائے، یا رسول اللہ، کنے آن زمانہ جاہلیت ٹی ہندنو غلطی اس مسنے، اینو ای سوچوہ کنا کرے اونا وجہ غان کنا کرے بخشش شاید ناممکن ءِ، بخشش کنا مروف۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، انت اسے آخر؟ گڑا او پائے کہ ارے، ای ہناسٹ سفر آ، کنا امیدواری اسک کہ ارے بی بی ءِ، تو ننا ذہن ہندن ئس کہ ارے مسڑ اس مسکہ نن خسفینہ اودے، مار اس مسکہ گڑا اودے الانہ۔ تو ای سفر آن واپس مسٹ تو ہرفیٹ کہ ارے انت اس مسنے، تو پارے بس مسڑ اس مسنے اودے ضائع کرے۔ بس ای خوش مسٹ، چپ کرے۔ منہ وخت آن پد جوان سال منٹ گدرینگا، اسہ چناس اسک، چنک اسک، بسکہ ننا اراغا تو کنے دوست مسکہ۔ باوہ لمہ نا اللہ تبارک و تعالیٰ دا گڑا ءِ تخانے کہ باوہ لمہ ءِ تینا اولاد تون محبت مرے۔ دا ارا خون، ارا اینو سائنس دافتے باقاعدہ ظاہر کرینے کہ دا ظاہر مریرہ اور اوفتا ٹیسٹ اس مریک، ڈی این اے ٹیسٹ پارہ تو اوٹی چاہنگک دا دانا خون ءِ، دا اینا خون ءِ۔ دا خیر نمے مستی کرے تینٹ اندازہ دافتا مرور، ہرا ادارہ غاتے نم خوانرے، دا نمے کرے معلوم مرو۔ تو او وخت آ او پائے دانا دتر ٹی ہرا گڑاس کنے ٹی کشش پیدا مس اور کنے دوست مسکہ۔ دا ننا خدمت ءِ کریکہ، ننا اراٹی بسکہ۔ تو ای اسہ ہندا پاریٹ دا ہرا خوش قسمت آ باوہ لمہ نا کرے دا چنا ءِ۔ تو کنے پاریر دا چنا کرے اسہ خوش قسمت سے نا ارے۔ کنا بی بی خنا کہ دا داسہ کرے، گڑا ای پاریٹ دا چنا نے دوست بریک، اگر نی دانا مسوسہ باوہ گڑا پائک تو کل ہمو خود قسمت آ بندغ ای مسوٹہ۔ گڑا ای پاریٹ تہ کہ دا ہمو نا چنا ءِ، ای ہمو خوف آن کہ نی دادے کرے کسفوس، ہندا خاطران ای دادے کرے نے آن ڈکاٹ، اینو دادے۔ تو فرمائفے اوکا دہنی بس کنا دماغ آ ہمو جہالت سوار مس۔ دماغ آ ہمو جہالت سوار مس، ای کوڈال اس ہرفیٹ اور کرے راہی مسٹ کرے مش آ ہرفے ہرانگ کاسہ ای پاو، چنا ہرفے ای پاو بکان کنتو پاٹ خلنگ کانہ۔ ہنان ایڑے مش ٹی تو ای شروع کریٹ کھڈ اس ختنگ ءِ اور کھڈ ءِ کرے ختاٹ، کھڈ ءِ ختسا کیوہ، مش کنے آ دنز کیرہ، دا چنا کرے پاک کرسا، صاف کرسا کیوہ۔ تو اخیر آ ہرف دے اس کہ کھڈ ءِ پورا کرے، ہرفے ابا دادے انت اسے کہ ختاس، تو ای پاریٹ دادے ختاٹ، ختیٹ دادے نے دفن کیوہ داٹی۔ فریاد شروع کرے، اوغا کنے کرے بس نی خاص الے، زندہ الے کنے، بس ای زندگی بھر نے آن داخس و باخس خواہوفٹ۔ تو دا بندغ تینا ہیت آتے کریکہ، محسن انسانیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا خن تا کرے خڑینک آک وہسا کریکہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دادے کرے بنفے، پدا گڑا امر کریس، نے رحم بتو، پائے یا رسول اللہ کنا زیہا جہالت ہندن سوار اسک، کن ننے چونکہ علم آن بے خبر اسن، ننے علم الو، نن جاہل اسن، جہالت ہندن سوار اسک، بس کنا کوئی کنے آ کرے دانا کرے اسہ تو آخر کار ای اودے کرے مشت شاغسا کرے، او فریاد کرسا کرے، آخر اسکا ای ہندا کھڈ ٹی اودے کرے دفن کرے۔ داسہ اسلام ٹی بسنو۔ اسلام نا روشنی ہرا وخت آ کنے رسینگانے اور داڑان کنا داسہ کنا ذہن ٹی the break کہ اگر ای ہمو وخت آ کاش کہ کنے ہندا اسلام نا روشنی سر مروک مسکہ تو ای تینا دا معصوم انگا چنا ءِ دہن دفن کتوٹہ۔ داسہ کنے ہندادے کہ ارے کنا دا چنا نا خبر اف انت آن مرو۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اور اللہ تعالیٰ فرمائک، دہن انگا چنا کن قیامت آ کرے ہرفنگو کہ نمے انت اسے ٹی دہن قتل کننگا، ہرا انت گناہ سے ٹی نما گناہ کرے، انت اسے نمے قتل کننگا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ نی داسہ نما کرے دا، یعنی اسلام ٹی بننگ آن پد، الاسلام یہدم ما کان قبلہ، مست ئنا انت ئس ارے او کرے چٹار، لیکن دہن انگا اللہ تعالیٰ نا احسان ءِ ننے کرے دا کرے۔ تو ای عرض کریٹ اللہ تبارک و تعالیٰ ہمو قوم ٹی، ہمو معاشرہ ٹی اوفتے کہ ہرا وخت آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہی کرے تو فرمائفک ایلو آیت، ہندا آیت نا کرے ایلو جاگہ غا کرے بریک اوڑے اولیکو الفاظ آک پین۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة۔ اللہ تعالیٰ احسان تخانے، اللہ احسان تخانے مومن آتا زیہا کہ اوفتے ٹی اسہ ہندنو رسول اس راہی کرے، او رسول نا فرائض آک ہمر کہ دا آیت ٹی اوفتے رسول اوفتا جند آتان راہی کرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرب آن ءِ اور عرب نا معاشرہ ٹی او وخت آ کہ ارے کوئی تعلیم، کوئی دنیا ٹی نا، یعنی تمدن دانا نام و نشان الو، ہمو تینا ذکر ءِ کریر کہ ہمو تینا معصوم انگا چنا ءِ بھی کہ ارے او دفن کریرہ۔ صرف ہندا آن نا وجہ غان کہ پگہ دا پین اسے نا اراٹی ہنو، پین اسے نا خدمت ءِ کرو کنا دا مسڑ یا ایلو ماتے کہ ارے خلکرہ چٹفیرہ، مالو ختم کریرہ، اوفتا ہندا اسک کہ دا یعنی نن تو پگہ کہ ارے دا زندہ مرو اور نن تو غریب ءُ بندغ ان، نن داکان کنور کرے۔ قرآن پاک دادے بھی ختم فرمائے۔ چنا تا چاہے مسڑ مرے یا مار مرے، تومک آتے کن دادے قرآن پاک ختم فرمائفے کہ یعنی دافتے ضائع کننگ نا کرے۔ اور ولدا اللہ تبارک و تعالیٰ فرمائفے، ولا تقتلوا اولادکم من خشیة املاق۔